Bismillahirrahmanirrahim. El Kur'an ve lugatul Arab. Kur'an û lugatê Ereba. İşte ew çi ye piştî wê? İhtelefet ilmet. Berî ixtelefe çi ye? Ewa sîlkirî. A reş. Ha başlık seyden. He. Lugatul Arab yazdı kısmı. Ew qas. Evet. اختلف الأئمة في وقوع المعرب في القرآن. معرب. في وقوع المعرب في القرآن. اختلاف kirine. İmam, imama bi buna işte yani Araplaştırılmış, Arapça değil, Arapçalaştırılmış. Hmm. Anlaşıldı mı? Yani ikuhat biye, biye Arabi. Yani Arabi ne dasti Kuda. Kur'an'da heya tüne. Tamam. Hmm. Vel ekserun ala adem yuku'i fih. Pre alma goten na. Muarrab e aslına Arabi be Kur'an'da tüne. Hmm. لقوله تعالى شو خدا قلت قرآنا عربيا. ما المصيب أنا بيجي فيها ونينه قرآن العربية ما حد بحسب تراكيب خو أسلوب خو نكو كلمة جي تنا وإبراهيم تنه. Evet. إبراهيم عربي. Evet. ما عربي. وقوله سبحانه وكآية ولو جعلناه قرآنا عجميا لقالوا لولا فصلت آياته عجمي وعربي. Eger me geran ve Kur'an'daki acemi bu gotan şu ayeti ne açıkla yani ev ne beyan kirine. Yani acemi ve Arabi yani ev Kur'an acemi ve jera ve Arabi be. وهذا قول الإمام الشافعي. الإمام الشافعي قلت فيها باعتبار أوي جداي حقيقة الإمام الشافعي باعتبار قلتنا باعتبار يعني أوي وي يعني تركي أسلوب وتركيبه وانا. Hmm. Ama باعتبار كلمة كلمة yani İmam Şafii ona varide got ancak gotin got bejin yani mesela muarrabe xeyni isim isma xeyni aleme lema. Tamam tabi Evet. gotin İmam Şafii İmam Şafii dedi almek mezine. Yani dibek bu şekilde got be. Dedim ki ama viya ki bak sara got ye. Yani gotek bece mesela hiç ek aslı Kur'an'a Arabiyet Kur'an'da tüne ve ismi hene kelime hene. Hmm. Yani belki tafsil hebece İmam Şafii muhtemelen tafsilavi hebe. وقال ابن جرير طبري قلت يا ابن جرير طبري 310 وفاتوي İmam Şafii 204 bu وفاتوي. Sekiz. 150 çeviye 204 vefat. وتي ما ورد عن ابن عباس وغيره ايش ابن عباس وغيره هاتي من تفسير الفاظ من القرآن اه، تفسير هنك لفظ القرآن انها بالفارسية قلت فيها فارسية والحبشية جي حبشية والنبطية يعني فنقاط ايرينه. Hmm. أو نحو ذلك إنما اتفق فيها توارد اللغات دمكي بلكي وانا ادعاء وربه بلكي ما شافش وربه بوتبه دبي أو اتفاق كريه توارد اللغات يعني اللغات بعيني كلمة استعمال كرنه نكو لغتي هاتيه. Hmm. فتكلم بها العرب والفرس والحبشة بلفظ واحد دبك عرب وفارس وحبشي الجنبانات اتفاق كربه ورد زباني واندا تبادا يكبه من جبرتي فهمي دبك كلمة قبول لكن طبعا علم خارج من مجبور علم خارج من. Hmm. نوري وخيني على دبر مسج ابن جرير تفهمي دمك خيني على ادني الفاظ ادني بس كلمة يكون معني وان هنا يعني على بتدي شو علامة. Hmm. نوري خيني ادني دمك او بوتنا ناي بوتنا كو هبجي بيج استجانة عربية يا أساس بيات عربي دا جهبية دو زماني دا جهبية. Evet. دمك ما شافعي ولا يقول فهمت بقى؟ Hmm. وقيل بل كان العربي العاربة التي نزل القرآن بلغتهم بعد مخالطة سائر الألسن في أسفارهم فعلقت من لغاتهم Biya بعض بيصير. Tamam. تمام. Hmm. فعلقت من لغاتهم ألفاظا غيرت بعضها بالنقص من حروفها واستعملتها في أشعارها ومحاوراتها حتى جرت مجرى العربي الفصيح ووقع بها البيان وعلى هذا الحد نزل بها القرآن كما يانشتي دهي. وقيل بل كان العربي العاربة يعني عربي أصلي الذي نزل القرآن بلغتهم نوري. Hmm. اي قرآن ايوان لغتي وان هاتيه اي هاتي تلوشيه. Aynı ama yani daha daha seri بعض muhalefet. بعدم غلط ما تشيك بو فياته. Ser seden ايه بعض verin seden. بضادي Hmm. سكنة. وقيل بل كان العرب العاربة التي نزل القرآن بلغتهم ها؟ Ba'du mugaleteti saili ba'du mugaleteti ba'du muxalatati sail esmi fi esfarihim. Yani ji wan re hinkî tevlîhevbûna zimanê dinê çêbiye ne ba'de. Ba'du muxaleteti yani bir qism. Yani ya kendi yani seferê wan da çûne geriyane çûne ticaretê çûne sefera hinkî muxalateta zimana tevlî biye. Tamam. Yani kanat li Arab بعد مخالطة معناه شيء نابه. كان العرب العاربة التي نزل القرآن بلغتهم كان بعض مخالطة سائر الألسن في أسفارهم. جوان أذهبوا هنكي تبليهبون زمان دني. فعلقت من لغاتهم ألفاظا إجا أو كرنا لغاتي وان هنكي أو قرتنا نوري وان عربا. لغاتي وان خيني خود. هنكي لفلفزا قرتنا غيرت بعضها بنقص من حروفها. هنجا جوان دقش كنا حرف وان كيم كنا واستعملتها في اشعارها الشعريه خدا استعمال كنا ومحاوراتها ديالوغي خدا حتى جرت مجرى العربي الفصيح بيا وقع عربي وقع بها البيان وبيان بيتشي بيا بي فهم كنا وعلى هذا الحد نزل به القران. اشتب في شكل القران هذا يعني او كلمه اصلي عربي و دناوا عربي ده كتناوا عربي قران جبان هاتيه وان بري عرب وان خو قرتيه وان عجما قرتيه وكليه خشرا كنا عربي. دقش كنا وكنا عربي. اوانا ندبي. اینکه گوتی او yani ew yoksa asas asliwan kuna عربی betune asliwan vi şekli عربی بهیه. Ev ku mesela dinki seferadan ki araba jwan jinki agirtiye û pişa jal gora xwe çêkirine wê kelîmê kêm kirine û zêde kirine û artık ceman wek erebî bi hatî hatiye fehmê a Quran ji bo ku xuzata zimanê wan hatiye viya car ketiye zimanê wan a wana hatiye. Ne ku eslê wî ne erebî ne eslê wî ne erebî û pê hatiye. Li gora vî asa wek bî eslê bî erebî hat. تمام. فمن ذلك قوله تعالى مثلا إسري معناه عهدي بالنبطية زمان النبطية بين عهد. وأواب المسبح إذ تسبيحات بلسان الحبشة. الحواريون الغسالون بالنبطية مثلا يكون تميس كنتشتا. وأصله هواري الرقيم قيل إن اللوح بالرومية كنت مثلا الرومي ده لوحة أو هي تخته نوري. رهوا في قوله تعالى واترك البحر رهوا يعني سهلا دمثا أن الحد ساكن به بلغة نبط. وقيل ساكن بالسريانية سهل أو رحت بالسريانية قلت يعني معنى ساكن به. تمام. مرقوم يعني مكتوب بالعبرية. فردوس يعني بستان بالرومية باخچه. ایجاد به وانا تبلی عربی بونه پیش عرب وقت زمان خو ارتق وان عملان دیه وان کارانیه هنو قرآن بوی احتباري وان استعمال كريه. وقد أحصى بعض العلماء إجا حساب كن هنك عالم وصنفوا في ألفاظ القرآن المعربة وتشيكن ألفاظ القرآن إيه كنا عربيين وتبلي عربي بنا كتبا مستقلة كتب مستقل شيكنا. نوري. وردوا بعض الألفاظ إلى أصول هنك اللفظة فالجراندا بالي أصليوان إلى أصول فارسية رومية نبطية حبشية بربرية سريانية عمرانية قبطية. وتأصيبنا أذى. وقالوا في ذلك إن من خصائص القرآن على سائر كتب الله تعالى المنزلة وتنا خصائص ذلك القرآن لسد باشقة كتابك نازل بونه أنها نزلت بلغة القوم مثلا وان أو دني كتاب دني بلغة قوم نازل بونه الذين أنزلت عليهم. نوري. واني أو قومي واني وان كتابش وانا نازل بونه لم ينزل فيها شيء بلغة خيرهم. ناتي نازل كرد وان ده نزل ينزل لازم يشتي لم ينزل فيها شيء نازل نبي بلغة غيره. نوري. يعني دوان كتابي وان بلغة غيره ما تشكيتاتونه. والقرآن احتوى على جميع لغات العرب. قرآن تمام لغات العرب خدا قلتيه وأنزل فيها بلغات خيرهم. القرآن ده هيك لغات خيره واجي القرآن ده هي من الروم والفرس والحبشة إجا أنزل فيه بلغات غيرهم شيء كثير ما بيفعل أنزله. فهمت كيف؟ قال لك يجي جات لغات قوم آيريش ده هي. قلت إجا يعني قلت حكمتاوي والنبي صلى الله عليه وسلم مرسل إلى الناس كافة. رسول الله صلى الله عليه وسلم الشان ما تمام سنة. وقد قال الله تعالى وما أرسلنا من رسول إلا بلسان قومه. ما نشان دي پیغمبر که آنجا زمان قومی ای و رسول تمامی وقت تمام انسان قومی بن. ای چه گرکش تمام لغت انسان هنگی قرآن ده هبه. یعنی گرک چوان هبه گرک چه دوره. Hangisi? نوري چون ظاهر قوم قومي كنا ناف ده هاتيشان نكو ايكو جوان را هاتيش كيور قومي كنا ناف ده هاتيشان تمام. تمام عالم را هاتيشان هم ناف عرب هاتيشان يعني افات خوازه قرآن زمان عرب. نوري. فلا بد وان يكون مثل في كتاب المبعوث به من لسان كل قوم. ابونا ورا قال شلون ورا دبين لازمه وان يكون يعني من ان يكون. نوري. في الكتاب المبعوث به يعني كتابك فيها تيشان من لسان كل قوم. قال تشتي ذهبه لسان هر قوم. Ve in kana aslu bi lugatî qewmî huwa sallallahu aleyhi ve sellem. Eslê wê bi lugatê qewmî be jî gerekî qewmê dinê jî tê de hebe. Wan jî gerek çawa were wek me got wan ê qebûl nekin asas ew ewa ku ê ku dibêjin asas ne ku tê tune çimkî hinkî hene va eynî mesel di Nabtî de jî heye. Va yê Suryanî de jî heye. Va yê Ibrî de jî heye. Va yê Farsî de jî heye. Va yê hene. Ew ê ku digot asas yanî vana piştê ku ereba kar aniye Quran jî li wê gorê kar aniye. Yani dolayısıyla nayê gotin vana muerrebe ne. Vana berî Quranê muerrebe ne. Tamam muerrebe ne ama piştî ereba ku wek şura wek wek artık şura kiriye erebî. Ne wek bûbin erebî eslî. Wana hene tê de wana hene. Kes nikarî kar. Tamam İmam Şafii wan jî wextê vê manê bêjin ew e. Yani ji xwe zaten zahirê wê ev e. Wextê kîja bêj na bi wî şeklî îştinen weke wanê ku digotin na tewarid a luxeta heye tewarid. Yani mesele tamam viya farsî were ama erebî de jî were hatiye. Kurmancî de jî were hatiye. Tirkî de jî were hatiye. Ne were. Yani karin were bêjin. Yani wextê ku ew were bêjin tabi meşay ew iddiawan dimîne ew yani. Em ê herin yan bisekin. في ما وقع فيه بغير لغة الحجاز. ها إن بلغة الحجازي وقع في القرآن الكريم ألفاظ بغير لغة الحجازي أو يصل رأيتنا نوري عربي بيفتر لا بلغة الحجازي بدبه فقد أخرج أبو عبيد عن الحسن قال يعني وقع القرآن ذا إنك لفظ بلغة الحجازي هذا فقد أخرج أبو عبيد عن الحسن قال كنا لا ندري ما الأراك ما نظام أراك شنو؟ حتى لقينا رجل من أهل اليمن لقى مبو. زامك يمني فأخبرنا أن الأريكة عندهم الحجلة فيها السريج بو حجلة كتدا يعني حجلة أو كوا والدوراوي دقرن وتندري دا تختي أو هي تختي ذلك مثلا يكونوا متزوجين بوزافا يعني أو دوراوي قرتي يعني ودوراوي بردكي مردكري جماعة أريكة وأخرج ابن أبي حاتم عن الضحاك في قوله تعالى لا وزر قال تمام. يعني لا وزر لا حيل لا شهرتنا ها؟ وياج حيلتنا حيلة. وبلغة أهل اليمن وفي لغة أهل اليمنية وأنا حجازية. وأخرج الراغب عن الحسن في قوله لو أردنا أن نتخذ لهوا أيام أخرى له بقرتانا. قال له بلسان اليمن المرأة يعني ما بيدك بقرتانا. وأخرج عن محمد بن علي في قوله تعالى ونادى نوح ابنه نوح غازي كوري قال هي بلغة طي ابن امرأته ابن امرأته يعني. فهمت كيف؟ وقد قرئ ونادى نوح ابنها. تمام. وعن الضحاك في قوله تعالى أعصر خمرا قال عنبا. جرت أو بيجن مجازة أو قلت خنا خمر خب عنب جت استعمال كده بلغة عمان يسمون العنب خمرا. أو جبو إشكي جي جي تشدبه جي جي تري تشدبه جي تري راه خمر. كما وقع في ألفاظ بلغة همدان وحمير وقيس عيلان وثقيف وسوي وسواهم. شوف لفظ فانا جنك لفظ هاتني. فهمت كيف؟ بس. عندك أسئلة والقرآن هو الوحي. القرآن وحي. شيء هل القرآن مخلوق. مخلوق. القرآن مخلوق يا أنا. هذه المسألة ما ابتلي به المسلمون في العصر العباسي. لا مثلا أنا إكاتني امتحان كنت بمسمى زمان عباسي هذا في زمان إمام أحمد وأنا أبي القرشي هاتي إمام أحمد. حتى امتحن المعتزلة وهم القائلون بأن القرآن مخلوق. علماء المسلمين امتحان كرنا معتزلي يعني زحمتي دانا وزوري دانا كان في بمعنى اوجد بنتين في القرآن مخلوق يا. جاء امتحان كرنا زوري دانا علماء المسلمين في ذلك. علماء المسلمين يعني زحمتي دانا. وقد أصاب الإمام أحمد بن حنبل من جراء ذلك أذى كثير. اشتي إمام أحمد الإمام أحمد ومفعولين جراء أذى كثير أو كبير أو فعله. نوري. يشتي إمام أحمد أزيتك مزن الامتناع عن الخوض في هذه المساج بوك قوتي أزنابش مخلوقه. ولم يزل على قول من القرآن كلام الله المنزل. قلت يا قرآن كلام يقضي نازل به. كنا نكنا نقول يا مخلوق. وقد استدل جماعة على القرآن غير مخلوق. جاء دليل أن القرآن مخلوقة بأن الله ذكر الإنسان. قلت وخذ بعض إنسان كبير في 18 موضوعا. تحجد جيادة. وقال إنه مخلوق. قلت إنسان مخلوقة. وذكر القرآن في 54 موضوعا. وبعض القرآن يجي بينجيو چهار جيادة كريه ولم يقل إنه مخلوق. نوري. قلت قلت يا مخلوق. أما إنسان قلت يا. دمكي قلت القرآن مخلوق دمكي. فأنا وري قلت. ولما جمع بينهما غير وقت بهفرة جانية شاف قطان ديف. الرحمن علم القرآن قلت يا خلق القرآن. وقلت يا خلق الإنسان. إذا بهفرة شاف قطان ديف. قلت دمكي إنسان مخلوق أما القرآن مخلوق. Tamam. Tê kêfiyet yanî baş ew mer nekedêk yanî ka hurûf û tê merxeyl dibêje ewî dê kelamê besît û qedîm hurûf û luxet hadisin ey hekîm yani dê kelamê nefsî cem xwe ew meselê nê dirêj in meselê kelamî ne. Ne were mer en baş ew e nebêje mexlûq e û tamam. Tamam. Yaziya tê de xudnigar bêjne mexlûq e yaziya tê de û ev herfê tê de hene ma zaten sahabiye yaz. Wa axiru dawana elhamdülillahi rabbil alemin. Mesela kelamê nefsî û kelamê lazim da îxtilaf heye.